اڳے روڈ نکلدا پئے، اے وی پیدل دا ہے، اتھے پیدل ویسن۔ جیڑھے حاجی پیدل سفر کریندن، بہت بڑا ثواب ہے۔ حدیث پاک وچ آندا ہے، 49 کروڑ نیکی عطا تھیندی ہے۔ اے سڑک ہے۔ ہاں، اے سڑک پیدل دی ہے، ݙٹھے نے جیندے لال۔ ہاں۔ اے روڈ جیڑھا پہلے جیندا کلر تبدیل ہے، اے پیدل دے رستے ہن، پیدل دے۔ جیڑھے حاجی پیدل ویندے ہن، اتھوں عرفات دی شام لوں شروع تے مزدلفہ تے رات گزاری۔ یار دعا منگو، اللہ تعالیٰ قبول کریسی اپݨے بندہ دیاں دعاواں، اللہ قبول کرے۔ اللہ پاک گھن ویسی۔ حج دا منظر ݙٹھے تے یاد رہندے جی۔ جلال دی دیہاڑ ہوندی ہے، جلال دی۔ اللہ تعالیٰ سارے گھن آوے حج۔ ہاں، اللہ سارے نوں گھن آوے۔ عمرہ کرا تے حج کراوے۔ آمین۔